وليك الحجة بن الحسن عليه الصلاة والسلام، صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار، وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا، حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. يا رب محمد وآل محمد، صل على محمد وآل محمد، وعجل فرج قائم آل محمد عليه الصلاة والسلام۔ مالک، 14 دی عزت دا واسطہ ای، اے عزاداری اپݨے دربار اچ قبول فرما۔ ایندا نعم البدل اللہ دی کائنات تے جتنے میݙے مولا دے عزادار، ماتمدار، نوحہ خوان، علماء کرام، ذاکرین عظام، میݙے مولا دا ذکر سݨ کے یا پڑھ کے ٹر ڳئن، مالک تمام دے درجات بلند فرما۔ 14 دی عزت دا واسطہ ای، جنہاں دے ایصال ثواب دی مجلس ہے، مولا شہزادی علی اکبر دی بے گناہ شہادت دا واسطہ ای، مالک اوندے درجات بلند فرما۔ اوندے بھراواں کوں، اوندے گھر والیاں کوں مالک صبر جمیل عطا فرما۔ اللہ دی کائنات اچ کتھائیں وی کوئی ماتمی عزادار اگر بیمار ہے، مولا صحت عطا فرما۔ 14 دی عزت دا واسطہ ای، مجلس پاک اچ کوئی بی بی the عزادار اگر بیمار ٻیٹھے، مولا صحت عطا فرما۔ 14 دی عزت دا واسطہ ای، کوئی ماتمی بے اولاد ہے، مولا حیاتیاں آلے ٻچڑے عطا فرما۔ شہنشاہ امام زمانہ دا جلدی ظہور فرما۔ ساریاں دعائیں دی قبولیت واسطے ہک بآواز بلند صلوات پڑھو۔ اللهم صل على محمد۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، حسینیت، یزیدیت، آل محمد دے دشمن تے لعنت، پاک امام زمانہ سرکار دے دشمناں تے لعنت، پاک مخدومہ سائݨ، معظمہ سائݨ، ݙکھے پاسے آلی سائݨ دے دشمناں قاتلاں تے لعنت۔ بار دیگر ہک بآواز بلند صلوات پڑھو چا۔ اللهم صل على محمد۔ ٹائم میݙا 11 وڄے ہئی، ہݨ 2 ہوندے پن۔ ٻیاں جئیں نوکریاں ہوندیاں۔ ہݨ مختصر جئیں میں نوکری کرݨا چاہنداں۔ میں جمعی وجہ توں نہیں، بلکہ 14 کوں حاضر ناظر سمجھ کے میں اپݨی نوکری کرݨا چاہنداں۔ اجازت ہے سئیں نوکری شروع؟ میݙے بعد بی بی نے بسم اللہ۔ جی ضرور سئیں، حکم ݙتا۔ امام حسین بادشاہ ضیغم عباس دی زندگی دراز فرماوے، مولا عرشاں دے بخت لاوے، جوانیاں سلامت ہوون، پیو ماں کوں نصیب ہوون۔ سارے جتنے بی بی دے ماتمی عزادار، تساں تھوڑے جے میݙے تئیں آندے وے، میں تھوڑی جی مختصر جی نوکری کریناں، ناراض نہ تھیوو۔ میݙے واسطے 1.25 لکھ امام زمانہ سرکار۔ میں منتقم ہاں، سݨ گھنو اہل ولا، میں آ ڳیاں۔ حیدری۔ اللہ بھاویں ہݨے امام زمانہ آوے۔ جݙاں شہنشاہ آسی، خانہ کعبے دی چھت تے کھڑ کے شہنشاہ اعلان کر کے آکھسی، میں منتقم ہاں، سݨ گھنو اہل ولا، میں آ ڳیاں۔ شہنشاہ فرمیسی، ݙاݙی دے قاتلاں کیتے بݨ کے قضا میں آ ڳیاں۔ ہتھ بلند ہووے، نعرۂ حیدری۔ سارے عزادار میں سمیت مولا دی انتظار اچ ٻیٹھے۔ اللہ بھاویں ہݨے آوے اور مولا ساکوں ہی قابل بݨاوے جو اساں بادشاہ دی نعلین تے بوسہ ݙیسوں۔ جݙاں مولا آسی، خانہ کعبے دی چھت تے کھڑ کے مولا پہلے اعلان کر کے آکھسی، سݨیاں ادھوریاں ٻہوں اذاناں کئی سو سال میں، سݨیاں ادھوریاں ٻہوں اذاناں کئی سو سال میں، ݙاݙی دے قاتلاں کیتے بݨ کے قضا میں آ ڳیا۔ ہتھ بلند ہووے، نعرۂ حیدری۔ امام حسین تہاکوں وسدا رکھے، تساں جیو، تہاݙے ٻچڑے جیون۔ ہک شعر امام زمانہ دی عظمت دا ٻیا پڑھݨا چاہنداں۔ اللہ بھاویں ہݨے آوے، سارے آکھو بابا الٰہی۔ اللہ بھاویں ہݨے آوے، جݙاں تساں تے اساں ویسوں، شہنشاہ دے قدماں تے ہتھ رکھسوں، آکھسوں مولا، جݙاں اساں گھروں ٹرے آئے، کجھ لوگ آئن جیڑھے لکدے ودے آئن۔ شہنشاہ فرمیسی، تساں پریشان نہ تھیوو، لکسن فدک دے چور کتھ، دنیا ہتھیلی وانگ ہے۔ لکسن فدک دے چور کتھ، دنیا ہتھیلی وانگ ہے۔ جا جا توں ڳول ڳول کے ݙیوݨ سزا میں آ۔ حیدری۔ امام زمانہ دی عظمت تے بآواز بلند صلوات پڑھو۔ صلی علی محمد۔ آؤ بابا۔ ہک ݙو شعر حکم دی تعمیل اچ سرکار مولا غازی عباس دی عظمت دا پڑھݨا چاہنداں۔ اس دے بعد جو حکم ہے، تھوڑا جیہا مصائب پڑھ کے منبر، بغیر کوئی تشریح نہ ہوسی کسے ڳل دی، میں ڈائریکٹ ہی ݙو ترے شعر پڑھݨا چاہنداں۔ جیڑھا جڳ تے درود دا دل ہے، بس اوندے دل کوں باوفا آہدن۔ جیڑھا جڳ تے درود دا دل ہے، بس اوندے دل کوں باوفا آہدن۔ ہاں، جیڑھا جڳ تے درود دا دل ہے، بس اوندے دل کوں باوفا آہدن۔ ہاں، جیڑھا جڳ تے درود دا دل حیدری۔ بس اوندے دل کوں باوفا۔ جیڑھا جڳ تے درود دا دل ہے، جیڑھا جڳ تے بس اوندے دل کوں باوفا۔ درود دا دل ہے۔ ڳل کھلیندے آئے۔ او کون ہے؟ دل کوں باوفا آہدن۔ ہاں، غازی ݙیندا ہے اوندیاں شکلاں، جیکوں کجھ لوگ تاں خدا آہدن۔ حیدری۔ تساں جیو، تہاݙے ٻچڑے جیون۔ تہاݙے ساݙے سر تے مولا عباس دا سایہ قائم و دائم رہے۔ امام زمانہ دا سایہ قائم و دائم رہے۔ پاݨی توں تے اساں بی بی the صدقہ پیندے ہیں۔ رزق ساݙا آندے نجف وچوں۔ اے علماں آلی سرکار ساکوں جیوݨ واسطے کیڑھی شے ݙے؟ روز جو سلام کرینے ہیں صبح شام، چمدے ہیں، ݙیوے ٻلینے ہیں، منتاں منینے ہیں۔ سرکار دا علم ساکوں کیڑھی شے ݙیندا ہے؟ عظمت لا الہ دا پرچم ہے، ایندا پرچم خدا دا پرچم ہے، ایندے نوکر ہے تاں پیندا ہے، ایندے علماں دا صدقہ زندہ ہے۔ اوہ خیرات ایندے علماں دی، جیکوں دنیا اتے ہوا آہدن۔ بسم اللہ بابا۔ حیدری۔ اوہ خیرات ایندے علماں دی، جیکوں دنیا اتے ہوا۔ بھائی جان، سطر پڑھدے ہیں۔ جتنے امام حسین دے ماتمی عزادار حاضر بیٹھے ہوئے نا، بے ساختہ زبان چوں علی علی ہوسی۔ میݙا وعدہ ہے، جنگ صفین اچ جناب مولا غازی شہنشاہ گھوڑے دی زین چا کے بیٹھا ہے۔ دشمن دے طرفوں ہک سپاہی آئے، جناب مالک اشتر تے سوال کر کے آہدے، جیڑھا 9 سال دا ٻچہ گھوڑے دی زین اچ ٻیٹھا، ایندا تعارف ساکوں توں کرا۔ جناب مالک اشتر مسکرا کے آہدے کھڑے، ایکوں 14 دی زندگی آہدے۔ حیدری۔ ایکوں 14 دی زندگی آہدے، ایکوں تاں خود علی علی آہدے۔ نقش بھلسی نہ کوئی خراشاں دے، ہݨ لیسی اے ڈھیر لاشاں دے۔ ایندا قاری قاری اللہ دا، ایندی تلوار کوں قضا آہدن۔ حیدری۔ امام حسین دے عزادار جیون، تساں جیو، تہاݙے ٻچڑے جیون۔ جیڑھے جیڑھے بندے مجلس وچ ٻیٹھن، ہک تکلیف ݙیساں، او بندہ ہتھ کھڑا کرے جیندے گھر تے، جیندی چھت تے مولا عباس دا علم لڳا۔ ہر عزادار دی مرشد زادہ او گھر ہی۔ مجلس مکسی، وعدہ پیا کرے۔ گھر ویسے، ہک صبح سلام کرائے ہوئے، وت گھر داخل تھیسے تاں وت مولا دے علم دا سلام کریسے۔ اگر کوئی ڳل محسوس ہووے، وت میݙے حق وچ دعا کریں، جݙاں ویسے مولا دا علم دا سلام کریسے۔ ہک دفعہ غور نال لیکھے، او ڳل کیڑھی ہے؟ جیندے گھر تے علم خاص کھڑا ہے، اوندی چھت دے اتے عباس کھڑا ہے۔ ہتھ بلند ہووے، نعرۂ حیدری۔ جیڑھے گھر تے علم خاص کھڑا ہے، اوندی چھت دے اتے عباس کھڑا ہے۔ جیڑھے گھر تے علم لہراندے ہن، اتھاں اکثر ملائک آندے ہن۔ میݙے گھر تے علم غازی دا، ایکوں مخدوماں دی عطا آہدن۔ حیدری۔ ہک بآواز بلند صلوات پڑھو۔ او بھئی غلام عباس، امام حسین، تیرے حکم دی تعمیل ہو ڳئی۔ امام حسین، ہر حسین دے ماتمے کوں توں زیادہ رنگ لاوے۔ نہیں غلام عباس، غلام عباس، مولا زندگی دراز فرمائے۔ وقت ہی اتنا بچے مولا دے۔ 11 بجے پڑھنا ہوں ٹائم۔ ٻیا امام حسین دے عزاداراں کوں کسے کوں زندگی دھوکا نہیں ݙتا، میݙا دھوکا نہ ہووے۔ بس اتنا ہی میݙا دل آہدے جو بھائیاں حکم کیتا ہے، او حکم وچ میں مصائب پڑھنا چاہنداں۔ قلم درود پڑھ گھدے، لکھاں ثنا حسین دی۔ بھراواں مجلس کرائی، اساں مجلس تے آئے، تساں مجلس سݨی، اتھوں گھن کے کیا ونڄݨے؟ دعا ہے تہاکوں ݙیندی پئی عظیم ماں حسین۔ میں صدقے تے رکھ بھیݨ دی میت کوں جھولی وچ۔ ٻیٹھا روندے پیر سجاد، ٻیٹھا دھوڑ پونجھیندا۔ چہرے توں او نال اپݨی پاک عبا۔ مجال ہے۔ حکم کیتا نے، اوندا ݙکھ سݨا، جیندی زندگی تھوڑی، ݙکھ ڈھیر۔ میں صدقے تھی۔ ایہو جہی عزاداری دا میں قائل ہاں۔ تیݙیاں اکھیں اچ ہنجوں ہن، میں دعا پیا منگداں، مالک، انہاں کوں اوں حسین دی زخمی دھی دی قبر دی زیارت کرا، جیڑھی اڄ وی کروٹاں بدل کے آہدی ہے، بابا دھی کوں شام کھا ڳئی۔ ہنجوں والی مجلس، سیداں جگر اچ درد ہے، حسین دی زخمی دھی دی قبر توں خیرات پنی ہوئی ہے۔ جتنی دیر پڑھساں تیݙی منت نہ کریساں۔ اگر مجلس اچ ٻیٹھے اڳلی سطر تے رووݨ نہ آوی، ہائے کرے۔ جݙاں بھیݨ دے چہرے توں دھوڑ صفا کیتی، وت ہویا کیا ہے؟ ݙٹھے سرخ نشان رخساراں دے۔ ہئی شام غریبا یاد، غریبا دا ارمان ہے نا، کروا سڳیاں تیݙے میت کوں میں۔ او میں صدقے تھی، میں صدقے تھیواں، نوکر بزرگ۔ بڑے سوہݨے آنسو، جوانیاں ماݨ۔ بھیݨیں کوں نصیب ہووے، نوکر بزرگ۔ ݙٹھے سرخ نشان رخساراں دے۔ ہئی شام غریبا یاد ہے، غریبا دا ارمان ہے نا، کروا سڳیاں تیݙے میت کوں میں۔ میں صدقے تھیواں، میں صدقے تھیواں، نوکر بزرگ۔ بڑے سوہݨے آنسو آ ڳئے۔ لمبا سی، ٻیا بند ہی پڑھدے ہیں۔ بزرگاں دے رنگ وچ سی، ٻیا بند پڑھدے۔ جیڑھے اڄݨ ہی نہیں رو سڳے، بھیݨ دا میت چا کے غریب ٹرا ہے۔ مظلوم امام، قیدی امام دی آواز ہوئی، اماں، مر ونڄݨ دے بعد میݙی بھیݨ دا میت کمبدا کیوں ہے؟ بی بی the آواز آئی، سجاد ٻچڑا، ایندی میت اچ خوف ہے قاتلاں دا، ایکوں ہاں نال ٻچڑا لا چا، ایندے ڳل توں ہتھ نہیں، ہائے وہ انج تھی دے، ایکوں ایویں ونڄ۔ ہائے، میں صدقے تھیواں، میں صدقے تھیواں، نوکر بابا، ہتھ نہ ٻدھ۔ نوکر بابا، مجلس اچ روحانیت ہے، 16 سال ہو ڳئے نوکری کریندے، پتہ لڳدا ہے۔ لیکن جتنے سید ٻیٹھے ہو، میں تہاݙے اڳوں ہتھ پیا ٻدھنا، اگر کوئی ٻیا ہائے کرے نہ کرے، سید بندے دا حق بݨدا ہے، او ہائے کرے۔ بی بی the آواز آئی ہے، سجاد ٻچڑا، ایں شام دی جھوٹی سیدزادی دا، او زندان چوں میت چا چا۔ روئیں دی کیڑھی ڳالھ ہے؟ بی بی آہدی ہے، وت لکی ہوئی قبر او بݨا کے ٻچڑا، اوندا آپ نشان۔ ہائے، میں صدقے تھیواں، میں صدقے تھیواں۔ بی بی، انہاں کوں جلدی شام ݙکھا۔ روحانیت والی مجلس ہے، ہر اکھ اچ ہنج ہے۔ جنہاں دے ایصال ثواب دی مجلس مالک، انہاں دے درجات بلند۔ مضمون نہیں پڑھنا میں، جیڑھے ویݨ دا حکم ہے، او ویݨ دے ݙو مصرعے پڑھ کے میݙی نوکری تمام۔ ہک فطرت دی ڳل کرنا غلام عباس، اس توں بعد میں ویݨ پڑھنا۔ صرف امام حسین دے ذاکر سفر نہیں کریندے، بلکہ تقریباً مسلمان عزادار سفر کریندے، کوئی ہک رات، کوئی ݙو رات، کوئی 10 رات۔ 95% بندیاں دا تجربہ ہے، جنہاں دا نہیں تاں انہاں کوں ݙساں چا۔ جݙاں سفر توں کݙاہیں گھر آویں نا، میں سید دی من کے ہک دفعہ دھی دے چہرے دو ݙیکھیں، ہک دفعہ پتر دے چہرے دو ݙیکھیں۔ تیکوں اندازہ تھی ویسی جو میݙی دھی کتنی مونجھی ہے، جوانی ہے، میݙا پتر کتنا مونجھا۔ جنہاں ہائے نہیں کیتی، میں اوندا ذکر کھڑا پڑھداں، جیکوں سال دے بعد زخمی پیو زندان اچ ملݨا ہے۔ میں صدقے تھیواں۔ بس اتھائیں میݙا ویݨ شروع ہے۔ ہاں نال لئی ودے مظلوم امام، قیدی امام، بابے دے سر کوں۔ دو زانو ہو کے بھیݨ نال ٻیٹھا ہے۔ خاک تے ستی پئی ہے میݙی مرشد زادی۔ مولا سجاد دی آواز آئی ہے، معصومہ جاڳ، بابا ملݨ آئے۔ میں صدقے تھیواں۔ بڑی یار روحانیت والی مجلس ہے، ہنجوں والی مجلس ہے۔ میں صدقے تھیواں۔ معصومہ جاڳ، بابا ملݨ۔ ہر بندہ حاضر ٻیٹھا۔ اللہ میکوں دھیاں ݙتی، دھیاں والے بندے بزرگ ڈھیر ٻیٹھے۔ ہک دفعہ اپݨے منہ نال ہائے کریں، جݙاں آکھس نا معصومہ جاڳ بابا ملݨ آئی۔ میݙی سئیݨ دی آواز ہے، سجاد بھرا رکھ سر میݙے سینے تے، ݙکھ پیو کوں سݨیندی آں، میں ٻڈھڑی تھی ڳئی آں، بابے کوں ݙسیندی آں۔ ہائے، میں صدقے تھی، میں صدقے تھی۔ ایہا مجلس حسین ہے، انشاءاللہ نسلاں چ مظلوم دا ذکر جاری۔ میں سید دی دعا آئی، دھیاں آلے بندیاں واسطے غلام عباس ڳل پڑھݨ لڳا۔ جگر تے ہتھ رکھ، میں سید تیݙی ہائے دا ضامن پونداں۔ پیو دے سر کوں ہاں نال لا کے بی بی پہلوان کر کے آکھیا ہے، بابا تیݙے قاتلاں نے میکوں اتنا مارا ہے، میݙی دید وی مک ڳئی ہے، ہر پاسے اندھارا۔ ہائے، ہائے، میں صدقے تھیواں، میں صدقے تھیواں۔ نوکر بابا رو رو کے آکھن، میݙا زخمی بابا جیویں اکبر ڳولا تائیں سجاد ڳلیندی آں، زندان وچ کئی واری میں جھݨ جھݨ ویندی۔ میں صدقے تھیواں۔ میں مطمئن آں، بڑے سوہݨے آنسو آ۔ ایویں حق بݨدے غریباں دی غربت وچ ہائے کھائے ودا۔ دھیاں دے پردے ہوونے، ہک اوکھا جیہا ٻیا وے۔ 16 سال دی نوکری وچ کݙہیں سخت پڑھا نہیں۔ اشارہ میں کرݨا ہے، کیڑھا ماتمی ہے جیندے جگر وچ ہائے نہیں تھیندی۔ بی بی پیو دے سر کوں ہاں نال لائے، ݙوجھا ویݨ کر کے آکھن، میݙا زخمی بابا، در شمر لٹی نے، نہ بابا ݙسا سڳدی، ہݨ حشر دے ݙینہہ توڑی میں در نہ پا سڳدی۔ ہائے، ہائے بھائی صاحب، بی بی انہاں دے ماتم قبول فرما، نوکر بابا، نوکر بابا۔ مجبوری کیڑھی آئی؟ اچھا، مجال، مجال بابا، بی بی the آواز آئی ہے بابا۔ مجبوری آئے، کن ݙکھدن سمݨ ویلے، ٻہوں چارے لیندی آں، ہولے ہولے زخماں توں میں خون پونجھے۔ او میں صدقے تھیواں، میں صدقے تھیواں۔ مطمئن آں تیݙی اکھ اچ ہنج ݙیکھ گھدی ہے۔ جتنی دیر سفر کریساں، تسبیح سیدہ پڑھ کے تیݙے حق اچ ایہا دعا منگساں، مالک انہاں کوں جلدی شام ݙکھا۔ ختم میݙی نوکری، ویݨ پڑھدے ہیں۔ مولا عباس دے، جی بابا، مجال۔ در شمر لٹے نہ بابا ݙسا سڳدی، ہݨ حشر دے ݙینہہ توڑی میں در نہ پا سڳدی۔ ہائے غربت، بابا کن ݙکھدن سمݨ ویلے، ٻہوں چارے لیندی آں، ہولے ہولے زخماں توں میں خون پونجھے۔ میں صدقے تھیواں۔ سوہݨے آنسو آ ڳئے، آخری واری۔ نوکری تمام۔ ہک فطرت دی ڳل دا سہارا ڳل۔ ذکر دی قسم ہے، اس توں اڳاں ڈھڳ سارے بتول دے پتر دے ماتمیاں پورے ملک اچ پڑھݨ ہی نہیں ݙتا۔ جیڑھا بندہ توجہ چ ٻیٹھا ہویا، حسین دی زخمی دھی دے ݙکھاں چ ہائے ضرور کریسی۔ بھائی جان، دھی جݙے امیر گھر اچ ہووے، پیکے غریب ہوون۔ جݙاں پیکے آندی ہے، ہکا ڳالھ کریندی آہدی ہے، بابا میݙا ویرݨ، دنیا دی ہر شے میݙے گھر موجود ہے، توڑے غریب ہی وے، توڑے مزدور ہی وے، جݙاں مر ونڄاں میکوں کفن آپ ݙیوائے۔ حسین دی زخمی دھی پیو دے سر کوں ہاں نال لائے، بی بی ویݨ کر کے آہدی ہے، سجاد دی غربت دا میں ہے انصاف کیتا، میݙا وی غریب جو ہے، اوکوں کفن میں معاف کیتا۔ ہائے، نوکر بابا، نوکر بابا، جوانیاں ماں، نوکر بابا، نوکر بابا، مجال بابا، مجال بابا، مجال بابا۔ بی بی the آواز، جی بابا، نوکر۔ سجاد دی غربت دا میں انصاف کیتا، میݙا ویر غریب جو ہے، عزیزا۔ بی بی the آواز آئی ہے، میݙا زخمی بابا، ہر ݙکھ کولوں میں اپݨے ویرݨ کوں بچیندی آں، توں اپݨے چولے دا میں کفن بݨے۔ میں صدقے تھیاں، نوکر بزرگ، نوکر بزرگ۔ جوانیاں ماݨ، بی بی نوکری قبول فرمائی۔ ہک مصرع نوحے دا پڑھدے ہیں۔ ایں واسطے جو بانی دی ہک حسرت ہوندی ہے۔ تے اتنے بی بی دے ماتمی عزادار میݙی سائݨ دے ݙکھاں چ ہائے ٻیٹھے کرن۔ مجال ہے بابا، میکوں کروڑ دفعہ آکھ، میں تاں ہاں ہی بی بی دے ناویں دا مداح۔ مجال ہے، کروڑاں دفعہ پڑھ ݙیواں۔ چلو، زندگی دا پتہ کونی۔ غلام عباس ہک سطر ایسی پڑھدے ہیں، میکوں بی بی دے ݙکھاں دی قسم ہے، جیڑھا جیڑھا بندہ مجلس وچ ٻیٹھا ہویا نا، میݙی بی بی the قبر توں خیرات پنی ہوئی۔ لفظ میں پڑھداں، اگر جگر وچ ہائے نہ تھیوے، وت بی بی میکوں خیرات ݙتی وی نہیں۔ توں رووݨ آئے، تیکوں ݙکھ سݨوینا۔ اے چوتھی یا پنجویں دفعہ میں سطر پڑھدا پیاں۔ چلو توں آیا جو ہیں، وت حسین دی زخمی دی دھی دے ݙکھ وچ رو کے ونڄ۔ پیو دے سر کوں ہاں نال لا کے بی بی ویݨ کر کے آہدی، بابا تیکوں کیڑھے کیڑھے ݙکھ ݙساواں۔ ہتھ لوہے دی مندری آئی، او مرضی کریندی آئی، جیڑھی چا تے مریندا نواں زخم بݨیندی آئی۔ او میں صدقے تھیواں۔ نوکر بابا، نوکر بابا، نوکر بابا، نوکر بابا، نوکر۔ دھیاں دے پردے ہوندے۔ نوکر بابا، نوکر بابا۔ ہتھ لوہے دی مندری آئی، او مرضی کریندی آئی، جیڑھی چا تے مریندا نواں زخم بݨے۔ میں صدقے تھیواں۔ مولا ڄاݨدا ہے، میݙی پچھلے مصرعے تے وی نوکری تمام ہے۔ اے ہݨ جتنا اڳاں پڑھدا کھڑاں، تیݙی اکھ اچ ہنجوں، روحانیت والی مجلس۔ ہائے ہائے والی مجلس میکوں بھاندی ہی نہیں، نہ میں کݙے زندگی چ پڑھا ہے، نہ میں کݙے کہیں ماتمی کوں اٹھاوݨا چاہنا، بھئی اٹھی کے ماتم کر۔ ایہا ہنج جیڑھی وسدی پئی ہے نا، ایہا جیڑھی پردے چ آئی ہے، تیݙی ساݙی نوکری قبول چا کر۔ ایہا عزاداری ہے۔ تہاݙیاں اکھیں اچ ہنجوں ݙیکھ کے میݙا دل آہدا ہے، ہک مصرع بی بی دے نوحے دا پڑھداں، تاکہ ہر سید دی، ہر ماتمی دی عبادت تھی ونڄے۔ اے ہے چٹا ݙینہہ۔ بھائی جان، اگر رات ہووے ہا، میں کہیں دی منت نہ کراں ہا۔ اے چٹا ݙینہہ ہے، متاں ایہو ویلا ہووے جو بھیݨ دا میت پیا چیندا ہووے۔ ہک دفعہ اپݨے منہ نال ہائے کریں، قیدی ہتھاں تے قیدی میت، زخمی ہتھاں تے زخمی میت۔ میں صدقے تھیواں، بی بی دے تسے لب متحرک تھین۔ بی بی the آواز آئی ہے، میݙا لاشا چاویں ادھ رات ویلے، سجاد بھرا اڄاں وی کھڑا ہے۔ ہائے، ہائے، صدقے تھیواں۔ اڄاں وی کھڑا ہے۔ او کیویں چا ٹرسیں بھیڑ دے وچ، میکوں باجھ رضا اڄاں وی کھڑا ہے۔ جی بابا، نوکر بابا، نوکر بابا۔ غلام عباس، ہک ہی سطر دا وعدہ کیتا۔ سطر ہک پڑھداں، نوکری تمام۔ قیدی ہتھاں تے، او میں صدقے تھیواں۔ قیدی دے میت ہک ویݨ کیتا ہے۔ اے سطر پڑھݨ توں پہلے پڑھدا رہنا، کھا ڳئے بازار علی دیاں دھیاں کوں، کھا ڳئے بازار شبیر دیاں دھیاں کوں۔ مر ونڄݨ دے بعد وی حسین دی زخمی دھی ویݨ کر کے آہدی ہے، سجاد بھرا، میݙی لاش کوں چا ڳئے اوں ویلے، جئیں ویلے بند بازار ہوون۔ میݙی لاش کوں چا ڳئے اوں ویلے۔ بی بی مکاݨا قبول فرما، آنسو قبول فرما، ہنجوں قبول۔